اريد اشد على هذول خواتهم، راح نيجي. ها welcome ولد العيار. منين هي الصحيح؟ ابن القحبة ابو كلاش. دشد ابن القحبة وكل سماك بعرو بالكلاش وبالخفاش، اني كم كافي نقاش، كمل. إيه، سورية بس ما تعال جيب حكمك وخلنا نربط لان يعني ما عليه. يلا شد ابن القحبة، انا ابوك لابو الشي، وكل سماك بعرو بكلاشي، وكل سماك بعرو بشوشي. ما تعرف الشد ابن القحبة، كبر راسك، يعني حد خضوعك ما اريده، بس اريد احصرك هيج حسرة. دشد انا ابوك لابو القحبة، وكل سماك بعرو بالاصابة وبالخرابة، كمل. القحبة جيب حكمك يعني. خاف يشد وياي، خاف يشد انا. خلتني احنا عشان امك ونعطيها حلو. البيجامة. ابن القحبة، يلا جيب حكمك وتعال. اطقك بنالخ بن بلوت اليرو فخامة، واخلي بكل سماك بعرو بالتسومة، واخلي بكل سماك بعرو بن بلوت اليرو، خيركم اشك صرمة، كمل لك. القحبة جيب حكمك يعني. الان ابوك لابو التصوير، وكل سماك بعرو بن بلوت اليرو بالتخدير، وكل سماك بعرو بن بلوت اليرو منير، واخلي بكل سماك امير، اطقك بنال الكبير والصغير، شدوا لك. شد العن ابوك لابو اللي يجيب، وكل سمك بعرو بن بلوت اليرو بالترتيب، وكل سمك بعرو بالنقيب، وخلي بكل سمك بعرو بالحبيب، دي شدوا لك. قبل ما يشد ابن القحبة. شدوا ما يشدوا، جاكر جواكر اخ بن بيلوت اليرو بكل سمك اللي ناشد والحشد، وخلي بكل سمك بعرو العن ابوك لابو راشد لابو رويشد، كمل يا معود، كمل. يلا ابن القحبة. هاي قدام التصوير. يعني كم. هذا اسمه شنيدر ابن الحلة، هو حمصي يتلزق بالحلة، شدوا لك. يلا حيوان ولا؟ الان ابوك لابو الحيوان، صدقناك امك زكوان، وعلى كل سمك الالوان، كمل. شماتينك البلة، لعن ابوك لابو الشين، لا خلي بكل شماتينك الدلة، لعن ابوك لابو النلة ابن القحبة. وكل سمك بيرة انت ولي فتلاني امك بنهر دجلة، واخلي بكل سمك بيرة وبالمقفولة، كملك. كمل، ها قفلت، كمل يا معود. صوت يقطش يا ابن القحبة، ما عندك كرامة. الان ابوك لابو القطش، واخلي بكل سمك العطش، وكل سمك بيرة وبالعطش، كمل. ابن القحبة، خلي عندك كرامة، الولد قام يشد بابك علينا ابن لا القحبة. خطية، بس يقول عندك كرامة، ما عنده غيره. هاي ابن القحبة قام يشد باب بالقلوب ابن القحبة. وين ما اشوفك احصرك، امك يعني. وانت تعرف الشد ابن القحبة، وانت ما تعرف الشد، ما تعرف الشد ابن القحبة، لونك جوكر ونشتمك من زمان. شو امك ابن القحبة، خلي عندك تشد كرامة. لك اخ بن بيلوت اليرو، وخلي بكل سمك بيرو بالحمصي، وخلي بكل سمك بيرو باختصاصي، كمل. ابن القحبة، ما شاف الولد قام يخاف يشد بابك يخاف بالقلوب. يخاف يتفاعل معاي، لعن ابوك لابو اللي يتفاعل، واخلي بكل سمك الزعل، وكل سمك مشعل، كمل. شنو صوتك يروح يعمل ايه ابن القحبة، شو؟ ليش اخ بن بيلوت اليار، لعن ابوك لابو اللي يروح، وكل سمك وبالجروح، وكل سمك غيره وبالمفتوح، كمل. ابن القحبة، شد لوك، هذا شنيدر ابن الحلة محصور، اخته نايتشة، خاف يتفاعل معاي. ابن القحبة. ابن القحبة، وين ما اشوفك امك انيتشة، وين ما اشوفك ابن العيار، انت وين تقدر لي ابن القحبة؟ يلا على قدك ابن القحبة، على قدك، لعن ابوك لابو حتى حمصة جابتك ابن القحبة، العاوي ابن العاوي، غير انا القوية. لعن ابوك لابو المسلمات لابو المحرمات، وبكل سمك وبالاقامات وبالحسابات، وخلي بكل سمك بعير وبالاجرابات، صدق انت متنيشون وكلاوات تناحة. ابن القحبة، شاف الولد خاف قام يشد. يشد خطية. ليش تخاف؟ ليش تخاف الشد وياي؟ بس قول لي، اقنعني، قول لي ليش تخاف الشد معي؟ مقضيها بس سوالف معي، ليش؟ ابن القحبة، شوف شوف القروب، شوف القروب، شوف القروب شنو شنو هذا قروب؟ عاد ابن شنو هذا القحبة قروب؟ ويرجع لك. شنو هذا شوف شو قروب؟ يسوي. شنو قروب هذا؟ ابن القحبة، ما تعرف شنو قروب؟ شنو هذا قروب؟ على قد خطية، يلا شيله وابلع. قروب؟ يا بعد عمري، هاي قام. ده شدوا لوك، لعن ابوك لابو القروب، وكل سماك بيرو بالمحبوب، وكل سماك بيرخ بن بيلوت اليرو بالمشروب، وكل سماك بيرخ بن بيلوت اليرو، وخلي بكل سمك شلهوب، شدوا لوك. ابن القحبة، ما عندك كرامة تبعت فرعون. قضية ما عندك كرامة وما عندك كرامة، اخو بن لوت الير، خلنا نصور رقمك وحط عير بامك، انت ما تعرف الشد ابن القحبة، خلنا اصور رقمك، النوب تحكي علي بظهري، اختك اني كذا تجيب طارية ابن القحبة، هذا رقمه يا روحي، شايفين هذا رقمه. ناشر خضوعك ابن القحبة. هو حمصي ناشر خضوعي ابن القحبة. انا مالي بال group يبصم 60 وما يعرف يشد. شماعاتنا لعبت ابوك لابو الخناس ابن القحبة. شوف شلون راح يطفر. اخو من بيلات اليورو بكل سمك ريماس، واخلي بكل سمك القياس، وبكل سمك يسوي التماس. كمل كمل، مو فتحت المفرد على لسانك. شد طفر طفر يدور 60. هذول 60 شلون يسدون 60؟ سيارتين مرتين ما تعرفون يشدون. ابن القحبة. واخلي بكل سمك الحاكمين وكل سمك عبارة بالكافرين وبالملحقين. اختك انيك ابن القحبة، وين ما اشوفك اقتلك بالنار مدري بالشحاطة. انت تنيش وخواتك فاتحة لواطة، تنكر هذا الشيء؟ ابن القحبة انت ما عندك كرامة، ما عندك كرامة، ما عندك كرامة. اقتلك بالنار معتز ابن القحبة ابن العاوي. طفت من عنده. اقتلك بناء المعتز اخو بلات اللي رزت ندق. شوفونا بعد عمري هاي بنالك اقتلهم يا ايري. قام يبعث ما جت هذا الحدث الملقب بنفسه. جو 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 لعن ابوك لابو فرعون ابن الشام، وكل سمك بارو بالاقتحام، وخلي بكل سمك التلجرام، ونيش امك ونيش مرام. كمل لك. هاي بنص قرابهم. عاوي عاوي على قدك، هات تصوير على قدك، يخاف يدفع عن الماي. ابلع اخو بلات الاير. شوفوا يا روح قدام التصوير ما يحكي معي. راسهم خوات القحبة. ابن العاوي دشده معود شد. شو تستفيد علاوي؟ دشده معود اختك هنيك شد، حاصرك مثل الكلب شد. تراب يا روحي على قدك حيوان، اختك انيكها.